الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام ان الله ڪان عليڪم رقيبا يا ايها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا ويصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وهو الذي ينزل الغيث من بعد ما قنطوا وينشر رحمته وهو الولي الحميد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. هر قسم جي حمد ثنا، تعريف تحميد عظمت ڪبريائي الله وحده لا شريڪ له جي لائق ۽ زيبا ۽ سزاوار آهي، جيڪو سدائين ساري تعريف ۽ تمام عبادتين جو اڪيلو لائق ۽ مستحق آهي. بعده لاتعداد بيشمار ان گنت درود ۽ سلام جا ڦل نشاور ٿئين عموماً الله جي تمام رسولين، نبين، پيغمبرين مٿي، خاص ۽ خصوصاً آنجي منهنجي پوري ڪائنات جي آخري نبي امام الانبياء امام الهديٰ جناب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله عليه وسلّم جي پاڪ ذات مٿي. حاضرين جمعه الله پاڪ جي پاڪ ڪلام جا هڪڙي آيت مون آن سامعين تلاوت ڪئي آهي. گذشته جمعي ۾ پاڻ مايوس چهرين سي ويٺل هئاسين. زمين مرده هئي. مال جو ديدار الڳ هو. الله تبارڪ و تعالي هڪڙي هفتي اندر پنهنجي قدرت سان، پنهنجي رحمت سان، پنهنجي طاقت ۽ قوت سان زمين جو لباس بدلايو. انسان جي چهري مٿي خوشيء جا آثار آندا. بي زبان مخلوق ۾ جھان اچي وئي. ايتري لاء الله تبارڪ و تعاليٰ قرآن عظيم ۾ فرمايو آهي، جي الله خالق هو، خالق آهي ۽ خالق رهندو. الله. بادشاهه هو، بادشاهه آهي ۽ بادشاهه رهندو. وضاحت، شهنشاهه هئي، شهنشاهه آهي ۽ شهنشاهه رهندي. جيڪڏهن تمام. انسانيت الله تبارڪ و تعاليٰ جي نافرماني ۽ بداعمالي مٿي اتري اچي ته عرش عظيم جي رب جي بادشاهيء ۾ ڪنهن فرق نه اچي. جيڪڏهن پوري انسانيت الله اڳيان نمي ۽ جهڪي به تنهن الله جي شهنشاهيء ۾ ڪيئن فرق نه اچي. الا ته يسبح لله ما في السماوات وما في الارض زمين ۽ آسمان جي درميان جيتريون ۽ اشياء ڏسو ٿا يا پنهنجي نظرن اوچ نئين يا پان کي انهي جا نالا نٿا اچن يا پان نٿا ڏسون. اهي تمام شيون پنڊ پنڊ جي ٻوليء ۾، پنڊ پنڊ جي زبان ۾ مالڪ مولا خالق حقيق جي واکاڻ ۽ تعريف ڪيئين ٿيون. خير قرآن عظيم جي جيڪو مون آيت توهان سامهين تلاوت ڪئي آهي اهو عرصات جي تعلق سان آهي. سورة شوريٰ سورة نمبر 42 آيت نمبر 28 ۾ الله تبارڪ و تعاليٰ هڪڙي اميد جي ڪرن جڳائي آهي. الله فرمائي ٿو، وهو الذي ينزل الغيث من بعد ما قنطوا وينشر، اهو الله پهر مينهن وسائي ٿو جنهن ماڻهو نااميد ۽ مايوس ٿي وڃن ٿا، وينشر رحمته ۽ پڻ جي رحمت کي ڦهلائي ڇڏي ٿو، وهو الولي الحميد اوچ ڪارساز ۽ تعريف جو قابل آهي. واقعي پاڻ نااميد ٿي چڪا هئاسين. مايوسي ظاهر پنهنجي چال مان نظر آئي پئي، اگرچه پاڻ ظاهري طور مٿي زبان سين ان ڳالهه جو اقرار نه پئي ڪيو، پر اندر تي مختلف قسم جون آوازون آويون تي وري ٿيندو نه ٿيندو، وسندو نه وسندو، سگهار ۽ ڏڪار ۽ قسمين قسمين جا اندرو اندر پان کي سوال پيدا ٿيا تي الله تبارڪ و تعالي انهي مڙئي سوالن جا جواب چند ڏينهن ۾ پان کي ڏئي ڏنا جي منهنجي منشا ڪرو هئي يا مون مينهن کي نيٺ ڪريلا ڪيو. اهي الله تبارڪ و تعاليٰ جون حڪمتون هئن ٿيون ۽ الله تبارڪ و تعاليٰ ورسات کي ليٽ ڪريلا ڪئين ته ان ۾ هڪڙو لنبو موضوع جڙاجي ويندو پر بالاختصار جواب هي آهي هن آيت جي تحت مفسرين اڪرام لکيو هيو. جي الله تبارڪ و تعالي بعض دفعا برسات کي نااميديء کان پٺيان وسائي ٿو تان ته ماڻهوء ان نعمت جو قدر ڪري. هڪڙو پان کي ائين فري ۾ وستو جڙي وڃي، هڪڙي سڪي ملي، روئي گڙگڙائي پڻ جا پاپ بار بار ياد ڏيرائين وستو ملي ته هو قدردان هئي ٿي. پنهنجي بستيون ڇڏي ڪڇ جي مختلف بستين ۾ ابتدائي مهيني وٽان يا آغاز موسم وٽان ورسات چالو ٿيو هو. هن ورسات جو انهي وٽ ڪيئن اهميت نه رهيو. اڃا هو تنگ ٿي پيا جو اسان جون فصلون ڦٽي پيون. ني پاڻ وڏي محنت سين الله وٽ پنڊ پنڊ جي حساب سين گهريو ۽ مڱيو، معافيون گهريون. پنهنجي محنت سين الله تبارڪ و تعاليٰ ورسات آندو. پنهنجي روئڻ سان مان کي اميد آهي ته الله پاڻ مان ڪنهن نه ڪنهن بندي جي الله التجا سوئي ۾ ورسات آندو ته ان نعمت جي مان کي قدر پڻ هئڻي کپي. ۽ ان جي مثال آنکي آئون قرآن ۾ حضرت ابراهيم عليه الصلوة والسلام جو ذڪر آن قرآن ۾ سڻو هونا جي الله چاهيو هئين ته پڻ جو دوست بنائي خليل ابراهيم عليه الصلوة والسلام کي جواني جي عالم ۾ اولاد ڏئي ڏنيو هئين پر الله اولاد عمر جي اينڊ ۾ ڏني. جهر ٻڍاپي ۾ لٺ جو سھارو ٿئي، پير سڳئيء ۾ والدين جو وارث ٿئي. پير الله ڏني، نعمت ڏني، پر مزيد نعمت ڏئي ني الله تبارڪ و تعاليٰ وڏي دعائين سين، وڏي التجائين سين، وڏي آرزوئين سين، وڏي تمنائين کان پٺيان اسماعيل عليه الصلوة والسلام زمين مٿي آيا ۽ اچڻ کان پٺيان ڄڻ ٻڍاپي جو سھارو زمين تي آيو، ڄڻ پير سلئي جو لٺ پڪڙيندڙ انسان دنيا ۾ الله ڏنو، ڄڻ وارث ابراهيم دنيا ۾ آيو، ڄڻ الله جي منشا ڪجهه اور هئي، جنھن الله تبارڪ و تعاليٰ ان عمر ۾ به حضرت ابراهيم عليه الصلوة والسلام کي اھي نعمت ڏئي آزمائي، جي ڀلا صرف ابراهيم توکي اسماعيل سين ضرورت هئي؟ صرف تون اولاد جو خواهشمند هئين، ايتري لاء تو دعائون ڪئي ٿي يا واقعي تو جا مون سين تعلقات خاصا آهن؟ ايتري لاء الله آزمايو جي منهنجو رب جو حڪم ٿيو جي ابراهيم جو ابراهيم توکي آرڊر آهي جي تنهنجي پتر کي تون الله جي نالي ذبح ڪري وٺ. هاڻي هتي امتحان ڪهڙو هو؟ هتي پريکشا ڪهڙي هئي؟ هتي انتظام ڪهڙو هو جنهن انسان کي وڏي اميدي کان پٺي آ، وڏي آرزوئي کان پٺي آ، ڪو چيز ملي هئي وري انهي چيز کي قربان ڪرڻو هو، ڪيڏو وڏو سخت امتحان هو، پر حضرت ابراهيم عليه الصلوة والسلام الله تبارڪ و تعاليٰ جي ڳالهه کي تسليم ڪيو ۽ سر خم ڪري ڏنو، جي منهنجا رب جيئن تو ڏني آهي تيئن تنهنجي نالي مٿي آئون قرباني لاء ڪري تيار آهيان. ته الله پاڻ کي ورسات ڏني آهي، نعمت وسائي آهي ۽ مڙئي گهر کڙا صرف ڏوسل ڇڏي، خبر مڙئي کي هوندي، سوشل ميڊيا جو دور آهي، جي ورسات ڪنهن ڪنهن علائقي ۾ ايتري ٿئي آهي جي رحمت جي بجاء زحمت ٿي وئي آهي. انهي ماڻهوء کي پڻ جا مسڪن، پڻ جا مڪان، پڻ جا اسباب، پڻ جون بستيون، پڻ جا ڳوٺ ڇڏڻا پيا آهن. ۽ الله ڪيترو رحمان آهي، ڪيترو رحيم آهي پاڻ مٿي، جي رب تعاليٰ رحمت واري، ڪرم واري، امن واري، شانتيء واري برسات ڏني. ۽ الله جي ذات ۾ اميد آهي جي الله تبارڪ و تعاليٰ ان برسات کان پٺيان پنهنجي بستيء ۾ برڪت جا به دروازا کوليندو. ته هي الله تبارڪ و تعاليٰ پاڻ کي نعمت ڏني آهي. پان گهرئي، پان مڱئي، پان خواهشمند هئاسين، پان آرزومند هئاسين، پنهنجي جانورن جون شڪلون ۽ صورتون ڦٽي ويون، الله ڏني آهي ته هن نعمت جي شڪر گذاري کپي، هن نعمت جي ناشڪري نه کپي. شڪر گذاري ڪرو آهي الله جو ذڪر آهي، الله جي ياد آهي، رب کي سجدو آهي، صدقو خيرات آهي، باهمي ڀائيچارو آهي، صله رحمي آهي، اهي معنيٰ شڪر گذاري آهي. الغرض اڄ ڊجيٽل ۽ سوشل ميڊيا جو دور آهي. نوجوان هڪڙي لت ۾ پئي ويا آهن. جي ورسات ٿئي تو آهي مذاق، ورسات نه ٿئي تو آهي مستي ۽ ويڊيا ۽ اوڊيا ۽ وغيره وغيره فوٽو ڏسندا هوندا. خصوصاً هو نوجوان جيڪو الله نو دور آهي. خصوصاً اهو لسٽ جيڪو صرف جمعي ۾ حاضري ڏئي ٿي. خصوصاً اهو لسٽ جيڪو صرف رمضاني مسلمان هئي ٿا يا اهو لسٽ جنهن مٿي نالو مسلمان جو رکيل آهي. هو نوجوان سوشل ميڊيا جي ذريعي سان جيڪڏهن ورسات نه ٿي ٿئي ته الله جي نشاني، الله جي حڪمت ۾ جا عيب ڪڍي ان ۾ جا ويڊيا بنائي سوشل ميڊيا مٿي وائرل ڪيون ٿا. اوهين نٿو چوان پنهنجي علائقي جا هوندا، پنهنجي وستيء جا هوندا، پنهنجي ڳوٺ جا هوندا، پاڻ نهاريندڙ ته ضرور پاڻ هونداسين، بنائيندڙ نه هونداسين. هڪڙو مذاق اڏي پيو ڪنهن چيز جو، نه الله جي نشاني جو، الله جي حڪمت جو، الله جي قدرت جو مذاق اڏي پيو. هڪڙو انسان اڏائي پيو، ان انسان کي انسان ڦهلائي ٿو، شيئر ڪري ٿو، اوترو ئي گنهگار آهي. ته جيڪڏهن قيد سالي ڏڪار پيو ٿئي، تنهن پنهنجي نوجوان سوشل ميڊيا مٿي قسم قسم جا زمين ۾ ليٽي، مٿي مٿي مٽيون وجهي ۽ اهڙا ماتمي ٽائيپ سان جيڪو شيعا ڪيئين ائين مينهن پڙي ۽ جڏهن مينهن ٿي پيو الله راضي ٿي پيو رب ڏئي ڏنئين تڏهن ننڍڙي ننڍڙي پاڻي جي کڏي ۾ وئي جي ٻوڏ ۾ ايون الله هان تون بند ڪر هي ڀلا الله جي ذات جي ساٿ مذاق ناهي هو قادر ڪريم آهي اهو ڏني آهي ته اهو هن ڳالهه مٿي قادر آهي جي صرف زمين ڀڄائي. هو چاهي ته هڪڙي تند نه اگائي. هو چاهي ته انهيء برسات کي بجاء رحمت جي پاڻ لاء ڪري زحمت بنائي ڇڏي. الله جي نشانيء جون، الله جي حڪمت جون، الله تبارڪ و تعاليٰ جي قدرت جون ڪو انسان يا الله جي نعمتن جون ڪو انسان مذاق اڏائي، هي ڪيترو نه وڏو ظلم آهي. جڏهن مينهن نه ٿئي پيو، مستقل ڇانو جو درج هاڻي چادر اڏي لاٿئي، هاڻي ڪمبل وجهي لاٿئي، هاڻي گبو وجهي لاٿئي، ڪنهن کي چئو پئي پاڻ؟ ان قادر رب کي، ان الله کي جنهن پاڻ کي پاڻيء مان خلقيو، ان رب کي جنهن پاڻ کي صحت ڏني، ان رب کي جنهن پاڻ کي اسلام جو مذهب ڏنو، ان رب سان مون پاڻ مذاق ڪيو جنهن رب پاڻ کي پڻ جي وطن ۾ امن ڏنو. ان رب جو تهذيب ۽ مذاق اڏائڻ وارا ڪير هئا؟ منافق هئا. ۽ منافقين لاء ڪري الله تبارڪ و تعالي جهنم ۾ الڳ گهر بنايو آهي. جهنم سڄي گنهگارن لاء پر منافقين لاء ڪري الله تبارڪ و تعالي الڳ هڪڙو عذاب تيار ڪيو آهي جيڪو ان ۾ جهونڪيا وڃن ٿا. ته منافقين جو ڪم آهي جي الله جي ذات، الله جي قدرت، الله جي حڪمت ۽ رب جي نشاني جي مذاق اڏائڻ يا مشڪريون ڪرڻ. هي ڪنهن جو ڪم؟ هڪڙي مسلمان جو ناهي، هڪڙي اهل توحيد جو ناهي. جي چوندو هئي منهنجو رب الله آهي، ني الله جي نشانيء جو مذاق اڏائيندو هئي. چوندو هئي جا مسلمان اهيان، ني مسلمان ٿي پن جي رب سامهون نافرماني واري ٿوڪون اڇليندو هئي. قرآن عظيم ۾ الله تبارڪ و تعاليٰ ني اي صرف ڪنهن پاڻ تي ناهي آيو، اي صحابه اڪرام رضوان الله عليه اجمعين تي آيو هو. صحابه اڪرام رضوان الله عليه اجمعين تي جهر جهر اهڙو ٽائم آيو، ورسات نه ٿئي تير مسجد ۾ آيا، ورسات ٿي پئي تير مسجد ۾ آيا. جمعي جو ڏينهن هو، مديني جو مير امام الانبياء جناب محمد رسول الله صلي الله عليه وسلم خطبو ارشاد فرمايو پئي. مينهن ڏيڍ ٿي ويو، صحابي رسول اٿي ته منهنجا آقا! مال مري پيو، جانورن وارا هجرتون ڪيئي پيا، قحط سالي جا بادل منڊلائين پيا، الله وٽ دعا گهرو. ڪائنات جي امام، امام الانبياء جناب محمد رسول الله صلي الله عليه وسلم اتي ئي هٿ ڪيا ۽ صحابه اڪرام ٻاهر نڪريا ورسات چالو ٿي وئي. مسلسل اٺ ڏينهن ورسات ٿئي. ته ان صحابي کي ته ڪنهن نه چيو جي تو دعائون گهرين ته يار هان بند ڪرائي هان وڃ الله جي رسول وٽ اهو جي صحابي اٺين ڏينهن ٻئي جمعي ۾ اچي ٿو الله جا رسول صلي الله عليه وسلم پنهنجي بستي کي جيتري ضرورت هئي ان کان وڌاري الله پاڪ کي ڏئي ڏنو آهي الله جا رسول رب وٽان دعا گهرو جي الله انهي بستي ۾ وسائي جيڪو بستيون پوريون وڃن. منهنجي آقا عليه الصلوة والسلام انهي منبر مٿي پڻ جا هٿ ڦهلايا. صحابه اڪرام نڪريا ته مينهن بند ٿي ويو. هي مينهن جا دروازا بند ڪرڻ ۽ کولڻ ڪنهن انسان جي طاقت ناهي. هي دعائون کولي سگهي ٿيون ۽ دعائون بند ڪري سگهي ٿيون. آفتون اتاريئي تنهن دعائون، آفتن کي لوٽائيئي تنهن دعائون. ۽ چون ٿا اتاريئي ڪيئن؟ هڪڙو ماڻهو مظلوم هئي. هڪڙو ماڻهو ويچارو مظلوم هئي، ظلم ٿيندو هئي، نيڪي ڪري به تنهن جي باوجود ان جي ان سان انسان نا انصافي ڪندو هئي ۽ اهو هٿ کڻي ويهي رهي. هي بستي پر شهرن جا شهر هڪڙي انسان جي دعا تباهه برباد ڪري ڇڏي. هي ڳوٺ ڪورو آهي. نه ايج بندو جنهن الله وٽ هڪڙي اميد لڳاء جي ساٿ، هڪڙي تمنا جي ساٿ فرياد ڄڻ ڪري ٿو ته الله کي هڪڙي بستي مٿي نه بلڪه سڄي ملڪ کي مالا مال ڪري ڇڏي. هي الله جي حڪمت ۽ الله جي قدرت آهي. هن قرآن عظيم ۾ الله تبارڪ و تعالي ان شخص مٿي، ان ويڪتيء مٿي، ان فرد مٿي ڪفر جو فتوو لڳايو آهي، جنهن ويڪتيء، جنهن فرد الله جي نشاني جو مذاق اڏايو آهي. الله تبارڪ و تعالي قرآن عظيم ۾ سورة توبه سورة نمبر 9 آيت نمبر 62 ۾ ارشاد فرمائي ٿو، ولئن سألتم ليقولن انما كنا نخوض ونلعب. منهنجا رسول جڏهن انهي کي ائين چوندا، هي مذاق ڪري لاء اڏايو ٿا، مشڪريون ڪري لاء ڪيو ٿا. الله جي آيت هي، مذاق ڪري لاء اڏايو ٿا، مشڪريون ۽ ٺٺو ڪري لاء ڪيو ٿا. تڏهن چوندا ته اسان ته ائين مذاق ڪيو پئي، ڪي اسان دل سي نه ڏجو. چون ٿا نه پاڻ وٽ جيڪي ويل هئا، اسان ته ائين مذاق ۾ ويٺا هئاسين. ته ۽ چون ٿا جي اسان قرآن دوران ئي هنن جو لاء نقشو کيچي ڇڏيو آهي. الله تبارڪ و تعاليٰ فرمائي ٿو منهنجا رسول انهن کي چئو قل ابالله وآياته ورسوله ڪنتم تستهزئون تون چئو انهن کي منهنجا رسول قرآن کي مذاق ٿا ڪري الله جي ذات ۽ الله جون آيون ۽ رسول سڌو آهي. مشڪري ڏانهن کي ٻيو ڪيئن ٿو ڏٺي ۾ اچي؟ مزيد الله تبارڪ و تعالي انهيء آيت ۾ اڳيان ارشاد فرمائي، لا تعتذروا قد ڪفرتم بعد ايمانڪم خبردار! جنهن الله تبارڪ و تعالي جي نشانيء تي مذاق ڪيو، الله جي آيت تان مشڪريون ڪيون، آيت جو مطلب ڪو آهي الله جون وڻ نشانيون، چندر، سج، ڇاپل، ڪاڻا، گرميون. مينهن، کيوڻي، گجڻي، هوا ۽ مڻ الله جون نشانيون، جنهن الله جي نشانيء مٿان مذاق اڏائي. الله فرمائي ٿو، وقد ڪفرتم بعد ايمانڪم گويا ان ايمان آڻڻ کان پٺيان ڪفر ڪري ٿا. ڪيڏي وڏي الله ڀينڪر وعيد لائي آهي. نه صرف هتي الله جي نشاني نه بلڪه الله تبارڪ و تعاليٰ ايس به فرمايو آهي، جي ڪو قوم ڪنهن قوم مٿان، ڪو انسان ڪنهن انسان مٿان مذاق نه اڏائي. قرآن عظيم ۾ سورة الحجرات سورة نمبر 49 آيت نمبر 11 ۾ الله فرمائي يا ايها الذين آمنوا لا يسخر قوم من قوم اي ايمان وارا اوهان جا ڪو قوم ڪنهن قوم جو مذاق نه اڏائي ڪو ننڍو ڪو ناٽو آهي ڪو درگو آهي ڪو ٿڪل آهي ڪو بڇڙو آهي اهي وڏا الله جون نشانيون آهن ۽ ڪنهن کي حقير نه ڪر سگهن ٿو ڪو عورت ڪنهن عورت جي ڪو مرد ڪنهن مرد جو مذاق مشڪري نه اڏائي. هي مڙئي دنيا ۾ انڌا آهين ته پاڻ لاء نشانيون آهين، بازوء ناهين ته پاڻ لاء الله جي نشانيون آهين، پڳ ناهين ڪو روڙي مٿي گسڪي پيا تو پاڻ لاء ڪري الله جون آيون تنهنجون نشانيون انهي منجهه عبرت آهي. هي مڙئي الله جون نشانيون آهين، انهي نشاني منجهه عبرت ڪني نه الله وٽ توبه تائب ٿيون. جيڪڏهن پنهنجي نظر ۽ اهڙو افعال، اهڙو ڪم ڪيو هو جنهن ۾ اهي چيزون اچن ٿيون، الله جي قدرت کي ناراض ڪري ٿيون، ته الله وٽ ترت توبه ڪيون، ترت الله وٽ ڪري پئون، وگرنه مون نه بلڪه قدرت پڻ ان مٿي ڪفر جو فتوو لڳائي آهي. عرش عظيم جي رب وٽ دعا گو آهيان، رب تعاليٰ جيئن پاڻ کي نعمت ڏني آهي تيئن نعمت جي شڪر گذاري ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله تبارڪ و تعاليٰ پنهنجي زمين ۾ برڪت عطا فرمائي. الله تبارڪ و تعاليٰ اڃا پڻ جڏا جڏا بستيون پوريون الله انهي ٻنهي کي مالا مال فرمائي. رب العالمين آفت واري، طوفان واري، انڌي واري مينهن کان بچائي. جتي جتي مينهن جي وجه سين ماڻهو هندو هئي مسلم هئي غرق آب ۾ الله مڻي کي ٻاهر ڪڍي امن جڳهه عطا فرمائي. رب العالمين جيڪي بيمار آهن مڻي کي شفاء ڪامله عاجله نصيب فرمائي. جيڪي اهل توحيد دنيا مان رخصت ٿي ويا آهن ننڍا وڏا خير ماند الله مڻي جي مغفرت فرمائي. رب جيسين جياري مذهب اسلام تي قائم دائم رکي پنهنجو خاتمو قدر ايمان بالخير مٿي ڪري وما توفيق الا بالله. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدث بدعه وكل بدعه ضلاله وكل ضلاله في النار اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد وعلي ال محمد كما صليت علي ابراهيم وعلي ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك علي محمد وعلي ال محمد كما باركت علي ابراهيم وعلي ال ابراهيم انك حميد مجيد سبحان ربك رب العزه عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين. الله.